الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا এই দুনিয়ায় একদিন পরে থাকবে আমরা একদিন থাকব না সবাই আমাকে ভুলে যাবে নবী গো আপনি বইলেন না আল্লাহুম্মা সাল্লি আলা مولانا محمد وعلى آل سيدنا مولانا يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله سيدي يا رسول الله سيدي يا حبيب الله মরণে থাকিব একা কবরে থাকিব একা হাসরে উঠিব একা সেটাই পাই যেন নবীজি আপনারি দেখা ইয়া নবী সালাম يا رسول سلام يا حبيب سلام عليك صلوات الله اللهم صل وسلم وبارك على لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم